سوره فاتحه الكتاب اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم بسوا بسوره الفاتحه الى ارواح المرحومين القانين المجلس المبارك اللهم اغفر خطيئاتهم وسيئاتهم واحشرهم مع النبي الكريم والأئمة المعصومين اللهم اجعلهم عندك على اليمين وارحمهم برحمتك يا ارحم الراحمين وصلى الله على محمد وعلى اله وصحبه صلوات الله برائے حفظ و سلام کیے مومنین جہان بابا سے بلند صلوات برائے تعلیل ظہور حضرت قائم آل محمد بابا سے بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت ماشاءاللہ پھر سارے بندے شامل ہو بلند آواز رات حسینیت ایک دفعہ پھر بھی حسینیت یزیدیت یزیدیت باوازی بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا الصلاة والسلام على العبد المؤيد والرسول المصدد المصطفى الأمجد المحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا ثم رحمة الله تعالى وَلَعْنَتُ اللَّهِ عَلَىٰ آدَائِهِمْ وَمَنْكِرِي فَضَائِلِهِمْ وَوَاسِبِي حُقُوقِهِمْ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَقَدْ قَالَ اللَّهُ سُبْحَانَهُ وَتَعَالَىٰ فِي كَلَامِهِ الْأَعْلَىٰ بسم اللَّهِ الرَّحْمَنِ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ولن ترسل
جہائی محترم سامعین، آیت مبدت عنوان کلام قرار دیتی ہے۔ قرآن مجید اور مذہب اہل بیت تو معمولی آشنائی رکھنے والے حضرات جانتے ہیں کہ آیت مبدت کا مطلب کیا ہے اور آیت مبدت کا شان نزول کیا ہے۔ میں مناسب جواب جناب کو زحمت دینا چاہتا ہوں پڑھنے والے حضرات کے بعد، ماشاءاللہ تشریف فرما۔ مومنین کرام، قرآن مجید دی آیات دا ایک شان نزول ہوندا ہے۔ شان نزول دا مطلب یہ ہے کہ آیت کس موقع تے نازل ہوئی اور ان دے نازل ہون دا مقصد کیا ہے۔ آیت مبدت کا بھی ایک شان نزول ہے، اور اس طرح کے فتح مکہ تو بعد بزرگان صحابہ اکٹھے ہوئے، ایک اجلاس، ایک میٹنگ بلائی، اس کا ایجنڈا یہ ہے کہ حضور سرور کائنات نے بڑی مشکلات برداشت کر کے ساڑھے تک اسلام پہنچایا، اسی بت پرست سے رسول اللہ نے سب توحید پرست بنا۔ سمجھ آ رہی ہے؟ تھوڑا تھوڑا سر ہلاؤ نہ میرے نال تاکہ میں پتہ لگا۔ عرب دے جاہل معاشرے دی پستی دی انتہا ہے۔ قرآن پاک نے بھی سورہ مبارکہ جمعہ وچ اس معاشرے کو ضلال مبین قرار فرمایا، خدا گمراہ معاشرہ، اور وہ گمراہی اور پستی دے انتہائے ہائی۔ اللہ دا قرآن آ ہے، عرب دے جس گھر وچ بیٹی پیدا ہو گئے ہاں، لوگ بیٹی نو نحوست دی علامت سمجھتے ہیں، اس باپ نو منحوس سمجھا ویندا جے گھر بیٹی پیدا ہو گئی۔ اللہ دا قرآن آتا ہے، فضل وجہہ مسودا، جے گھر بیٹی پیدا ہو گیا ان دا چہرہ سیاہ ہو گیا، وہ اپنا منہ چھپا کے ڈھونڈا جو کسی پتہ نہ لگے جو ایسے گھر بیٹی پیدا ہوئی۔ معلوم ہویا کہ لوگ بیٹی نو نحوست دی علامت سمجھتے ہیں۔ مومنین کرام، اس سے جاہل معاشرے دے اندر پاک زہرا دے بابے نے ایسا شعور پیدا فرمایا، تعلیمات اسلام تو بعد ہوا معاشرہ جڑا بیٹی نو نحوست دی علامت سمجھدا، ہوا لوگ پھر بیٹی نو رحمت خدا دی علامت۔ کتنی مشکلات درپیش ہوئیاں، تبلیغ اسلام، پیغام قرآن، شریعت مصطفیٰ دا حلال و حرام پہنچاونے، کتنی مشکلات دا سامنا کرنا پیا۔ تاریخ اسلام دا ایک مستقل باب ہے جس راستے تو گزر دے لوگ کانٹے بچھے دے، شہر دے آوارہ گستاخ چھوٹے چھوٹے بچے رسول اللہ کی شان گستاخی اور بے ادبی کر رہے ہیں۔ طائف کا تو بڑا ہی معروف واقعہ سنی شیعہ کتابوں کے اندر موجود ہے۔ طائف کے اندر جب پہنچے اہل طائف نے اتنے سگریزے برسائے کہ رسول اللہ کے بدن اقدس جو خون جاری ہے، درخت سائے تلے رسول اللہ جدا آرام فرما ہوئے، اللہ رب العزت نے وہی فرمائی، ارشاد فرمایا، میرا حبیب تیرے جسم کا زخمی ہونا
تیرے بدن اقدس جو خون دا جاری غمام ذات احدیت نو گوارا نہیں آنکھیں طائف والیاں ہوں میں طائف دیا پہاڑیاں دے درمیان تباہ و برباد کر دے وہاں دست دعا بلند کر کے عرض کر دے میرا مالک اگر انہاں نو تباہ و برباد کرنا ہاں میں رحمت بنا کے کر دے اللہ نے پیغمبر دی دعا نو قرآن بنا اور میرے پاس دیکھو رب اہد قومی انہم لا یعلمون پروردگار میری قوم نو ہدایت فرما لا علم جاہل جان دے نہیں میں نہ کتنا ہمدرد ہوں صحابہ بزرگ وارام میں سارے حالات مد نظر رکھ اتفاق رائے نہ فیصلہ کیتا کہ پیغمبر رحمت انہا زحمات رسالت برداشت کرن دے ور کوئی ہدیہ کوئی نذرانہ پیش کرنا چاہتا ہے اپنے اس زمانے کے مطابق درہم دینار جمع کرنا تھیلیاں دے اندر بند کر کے مسجد ادب و احترام بارگاہ نبی جہاد دے بولے یہ دو تھیلیاں پیش کیتیاں نے وہ اللہ نے نبی توقف فرمایا اور ارشاد فرمایا میرے صحابہ کی لے آئے آخر لگے یا رسول اللہ تو نے احسان اسا مشرکا سے اسا سن توحید پرست بنایا اسا جاہلا سے گمراہا سے شراب خورا سے حرام خورا سے یا رسول اللہ تسا سن صراط مستقیم دے ہدایت فرمائی اے نظرانہ عقیدت ہے کوئی درہم و دینار سبحان اللہ اے نبی تب ما یلقب عن الہوا دہ مصداق نبی انہاں دا درہم و دینار پیش کرنا رحمت دو عالم خاموشی اختیار فرمائی کہ اللہ نے وحی دوری دلائی اور آیت مودت نازل فرمائی قل لا سالکم علیہ اجرا میرا حبیب نہ لوگا نوا میں توڑے دنیا دے مال و دولت کی ضرورت نہیں الا المودت فی القربا میرا اجر رسالت میرے اقربا دے محبت میری پنجابی تو سمجھ آ رہی ہے سارے حضرات میرا ایک سوال ہے جسے آئے کھڑے آنے رسول اللہ بھی خلاف سارے عرب عرب کنا بندے تو سیر نہیں ہرا رہا عرب انہوں نے زبان تے قرآن قربانی نفس کے آئے ہوئے حضرات اچھی دی یا رسول اللہ لمن قرابت والذین وجبت علینا محبتهم یا رسول اللہ سمجھ نہیں آئی یار براہ راست عرب قرآن عربی زبان جانن والے بغیر رسول دی وضاحت دے قرآن کو نہیں سمجھ سکے 1400 سال بعد دا ملا بغیر معلم قرآن دے قرآن کی میں سمجھ سکے پتہ کیا دے نا دے یا رسول اللہ قربا توڑے اقرے با یا اقرے لفظ مشکل ہے میں دان روک روک کے پیادا اقرے با دا مطلب قریبی رشتہ دار تو توڑے بہت سارے لمن کرابت و کر لدینا وجبت علینا محبت ہم یا رسول اللہ او کیڑے توڑے قریبی جنا دی محبت نو اللہ نے اجر رسالت بنا سکتا کان اقربا جنہ دی محبت حجرے اور رسول اللہ نے نام بنام فرمایا ہم فاطمت و علی و ابنا ہوا رسول اکرم نے ارشاد فرمایا میرے صحابہ جنہ دی محبت اجر رسالت ہے وہ میری بیٹی فاطمہ زہرا ہے میرا بھائی علی مرتضیٰ ہے اور علی و بطول دے فرزندان حسن و حسین ہے
सलवात तो पढ़ दो अहले बैत की अजमत के साथ। नस कुरान मोहब्बत अहले बैत अजरे निसान मैं रिपीट कर रहा हूं तेरे अजमल असर हर दौर मिंबर दे तकद्दस दे तकादे अलग हो ते आज दा दौर तो खैर इलेक्ट्रॉनिक मीडिया है सोशल मीडिया है इतने ही मैं मजलिस में इत होती है इत होता है तो मजलिस पूरे वर्ल्ड इन इंटरनेट का जो जमाना है मैं गुजारिश कर रहा हूं पढ़ने वाले हजरात अभी मुस्तनद अथेंटिक मुदल्लल गुफ्तगू रेफरेंस हवाला जात नाल ताकि तेरी मजलिस मजहब अहले बैत दी नुमाइंदा मजलिस बने पूरी आमादगी नाल पूरी तैयारी नाल सामीन मोहतरम मैं गुजारिश कर रहा मवद्दत अहले बैत अजरे रिसालत इमाम शाफी मशहूर जमाना अशार को उन्हें कुछ अशार लिखे बैते रसूल अल्लाह ने तुहाड़ी मोहब्बत को कुरान फर्ज करा दिया इसे आयत मवद्दत से मैंने चाह दे कि अल्लाह ने तुहाड़ी मोहब्बत को कुरान फर्ज करा दिया है। ए मेरे अजीजान अगला शेर का कमाल का क्या है कफाफ मिन अदीम القدر انه من لم يصلي عليه الا صلاه له आदम थोड़े फजाइल थोड़े कमालात तो तबाब सारे मगर तुहाड़ी फजीलत वास्ते इको गल काफी है जेड़ा बंदा नमाज एक को आते तरूद ना पढ़े अल्लाह उनकी नमाज ही कबूल कर सुभान मेरे मोहतरम अहले बैत की फजीलत की सबसे बड़ी दलील है थोड़ा दिया अक्ल और शऊर रखने वाला बंदा समझ सकती कि दो किस्म के लोग हैं कुछ हो जिन्होंने अल्लाह ने दरूद पढ़न का हुक्म फरमाए कुछ वो हस्तियां जिन्होंने अल्लाह ने लाए के सलवात पढ़ाए सलवात पढ़न का हुक्म है और वो होर हस्ती जिन्होंने अल्लाह ने लाइक के सलवात पढ़ा मुनासिब या समेत के दो चार गल्ला होर करना चाहता ताकि बाद वाले दा वक्त वक्त जो है वो मैं नहीं उस वक्त का मुजरिम ना बन जा मजा ले वो मेहमान है अल्लाह राजी हो अल्लाह जदा है मैं समेत के बाद वनसे कुरान मोहब्बत है अहले बैत अजरे रिसालत दूसरी गुजारिश की है तमाम आलम इस्लाम की नजर आयमाए अरबा की नजर अल्लाह ने अहले बैत की मोहब्बत जरूरी करार फरमा मगर एक तकीद फर्क अर्ज करना चाहना उन्हें फरमाया मोहब्बत अहले बैत फर्ज है इधर देख मेरा भाई उन्हें आख्या मोहब्बत अहले बैत फर्ज है असार की थी सिर्फ फर्ज नहीं अजरे रिसालत है
میں گل سمجھا دی تے بس میری مجلس تمام ہو گئی۔ انہاں کیا فرض ہے کیویں نماز فرض، جویں روزہ فرض، جویں حج فرض، انہی محبت اہل بیت بھی نہیں میرے دوستو، محبت اہل بیت کی فرضیت دا اور فرض فرض سمجھ۔ فرض کی تعریف ہے کہ الفرض مختصم بالاوقات، فرض کی تعریف ہے کہ فرض خاص ہے وقت نال، نماز فرض ہے جدہ نماز دا وقت داخل ہو جائے، بولو بولو، روزہ فرض ہے جدہ ماہ رمضان روزہ دا ناسوں کی جھوک کر، ماہ رمضان آ جائے تو روزہ فرض ہے، ہر وقت روزہ فرض، ہر وقت نماز فرض۔ الفرض مختصم میں استطاعت، فرض خاص ہے استطاعت و طاقت نال، آج فرض ہے مگر ہر بندے تے نہیں جڑا صاحب استطاعت ہے، زکات فرض ہے مگر ہر شخص تے نہیں جڑا صاحب نصاب ہے۔ ایندا مطلب ہے فرض واسطے شرائط، کدی وقت شرط ہے، کدی طاقت شرط ہے۔ محبت اہل بیت اس طرح فرض نہیں کہ اس واسطے کدی وقت شرط ہوے یا طاقت استطاعت شرط ہوے۔ یاد رکھ میرے بھائی، ہر لمحہ، ہر بار، ہر حتی عرض رہن والا بندہ جڑا لا الہ الا اللہ دا قائل ہے، محمد رسول اللہ دا قائل ہے، ضروری ہے اسی طرح علی اور آل علی کی محبت و ممتت دا قائل ہو، اس لمحہ بھی کسی بندے دے دل جو اہل بیت کی محبت چلی گئی، محبت نہیں گئی، حضرت دا ایمان ہی چلا گیا۔ قرآن و حدیث کی روشنی اصحاب کائنات وچ نظر دوڑائی، پوری ذمہ داری نال اپنے سن رسول اللہ تو بعد رسول اللہ دی ہر صفت کا وارث کائنات وچ یا علی نظر آئے، یا علی دے یحیٰ پتر نظر آئے۔ تمام اوصاف رسالت دا مراد ایک حدیث دی اجازت مندا، پیغمبر رحمت نے ارشاد فرمایا، سنی شیعہ منابع دے اندر حدیث موجود ہے کہ رسول اللہ نے فرمایا، من اراد ان ينظر الى آدم فی علمه و الى نوح فی علمه و الى موسی فی بطشه و الى ابراہیم فی خلته وَإِلَىٰ عِيسَىٰ فِي بَرْئِهِ فَلْيَنْظُرْ إِلَىٰ عَلِيِّ عَلِيِّ عَبِي طالب۔ رسول اللہ نے فرمایا جڑا آدم دا علم نو دا ہے، موسیٰ دا رو دبدبا، عیسیٰ دا رو تقوا، ابراہیم نے خلق، چند نام پیغمبر نے بطور تبرک لے، رسول اللہ آخر آئے چاہتے ہیں دنیا والو جڑا آدم تو لے کے میں مصطفیٰ تا سوال انبیاء دے اوصاف و کمالات نو ایک جسم وچ دیکھنا چاہے، فلینظر الی علی ابن ابی طالب، وہ دروازہ ہے تے ہے قرار دیا۔ یا علی گزارش کیتی ہے اپنی گلے بنا، او میرا سوال، اساں امیر المومنین دی ولایت دا کلمہ پڑھیا اور اولاد امیر المومنین دی ولایت نو قبول کیتا، میرا سوال اے ہے برادران، مولا علی نو صرف زبان نال ولی مننے ابن خیال اون اوکھا ہوئے سی سوال شاید، صرف زبان علی اور ولی اللہ کرے کہ اڑھائی من کا ڈھانچہ علی کی مخالفت کرے، پوری پوری پوری
انتہائی معذرت طلب میں جملہ فرجام ہے، کوئی ظاہر کفر دے واحد نہیں توہین یا ذمات میں اس طالب علم اے جنہ بدیاں کچھ عرصہ مال امام تو فیض حاصل کیتا ہوئے یا کسی دینی ادارے تو ذمہ داریاں لے کے لوگ آتے نا انہاں دا حق بنتا ہے نا جو قوم نو دسن امر نہیں کرن دسن جو حلال کیا ہے حرام کیا ہے میں اپنے فریضے دی ادائیگی دی میں عرض کر رہا ہوں ولایت علی ایتھو بننا ہے نا دل نا یا صرف زبان نا تھرمامیٹر بنایا صرف زبان میرے محترم سامی کو میزان میں عرض کرنا چاہتا ہوں اللہ نے اس دل نو پورے جسم دا حاکم بنایا میرے پاس دیکھو اے دل نو بندہ اللہ نے پورے بدن دا حاکم بنایا نا اکھی اس پاسے ویکھدی ہے جے دل لا کان ہوا آواز سن دے جے دل لا ہاتھ خدا ہی اٹھ دے جے دل لا پیر خدا ہی اٹھ دے جے دل لا انہی نا پتہ تالک سی جو اس بندے اپنے مولا علی کو دل نال مولا منے اور ان دل وچ علی دی ولایت ہے جدوں دی اکھیں اودے ہی ویکھن جتے ویکھن وچ مولا علی راضی ہو رہا ہے کن ہوا آواز سنن جن سنن اس مولا علی راضی ہو رہا ہے ہاتھ ہوتا ہی اٹھن جتے اٹھنے چودہ راضی ہو رہا ہے پیر ادائیں ٹرن جدے ٹرن چ آج محمد دی رضا ہو رہی اے میں دست بستا گزارش کر جڑے بے نمازن تک رہے دن اپنے آپ نو شیعہ میں گزارش کر کرتا جڑا تعلق کربلا والے او بے نمازی سونا نہیں لگتا شیعہ نمازی سونا سونا یا تو میں نہ کہے جو میں غلط گال کی ٹھیک ہے نا جڑا بندہ زہرا دی اپنا برقع قربان فرمائے میری عزت بچائے میرا پردہ بچائے میرا حجاب بچائے تو تمہیں اگر اس دین کی قدر نہ کر سائیں تو کون کر سی اور جائے محرم پورا سفر پورا آج اٹھ ربیع الاول ایام آزاد آخری دن ہے تو اڑھائی مہینے حسین دا آزاد دے تے اجم سمجھ نہیں آئی کربلا حسین سب کچھ قربان کیتا ہے اللہ دا دین بچائے حلال و حرام بچائے ہے قدر کر علی دی دھی دی قربانی اے ایکو لفظ پڑھ سکتا شاید اسی بھی خیر پڑھ نالے بھی تشونا نالے بھی پڑھ پڑھ او عقیدہ تو محبت چلی گئی خدا قسم اسا ایسے بزرگ لکھے اونا دے سامنے دو نام آوے نام دی آنکھی وش پہنیاں ایک حسین دوسرا زینب حسین کربلا زینب شام اللہ بھائی گاڑیاں تھیں پیپر دے سب یا آخری دن ایام آزاد میں آپ چاہنا آزادانہ نال اس عبادت شامل ہو رہی ہیں حیران ہونا بندے پڑھتے پہ ہوں گے ہے تمہیں دن کھڑیاں رہی ہیں ہے تمہیں گھنٹے میں آنا نہ دن دے گھنٹے گنے کرو لحظہ کیوں نہ ہو بے علی دی دین ہو جاؤ شام دے بازا او میری لکھ جان قربان ہو پے کربلا اے لوہا نہیں پڑیا سی استاد جی اکبر دی شہادت نہیں پڑیا
بابے نو ضربا لگدیا رہیاں نہیں پڑھیا کوفہ نہیں پڑھیا جڑا نوحا امام سجاد علیہ السلام نے بازار شام اوندا ایک مصرع اے ہا فیا لیتن لم تلدنی امی کاش میں مار نہ جایا ہو جا میں شام تے بازار وچ نہ آیا ہوا اے سادات پیچھے ہو تو خصوصا معذرت نال تہاڈی قبر دی غربت پہ پڑھتا کتھے پڑھے کیڑے ویلے پڑھے توجہ کر آئے ہو میں تھئی دو لفظ پڑھ کیڑے ویلے پڑھے کتھے پڑھے بازار شام تے کیڑے ویلے پڑھے جد ڈٹھا ہے نا پھوفیاں دے سراں چوں گلابی عطر دے قطرے زمین تے چھڑ دے سارے بندے نہیں سمجھے او تو انا اجر رسالت نے کھول اتنے نشاور ہوئے زہرا زادیاں دے سرا چوں گلابی عطر دے قطرے اتنی زخمی ہو گئیں کئی جملے کئی مصائب خدا جانتا ہے مخلوق تے ڈر تو نہیں پڑھ دے کتنی زخمی آئی جب آئی ہے نا نانے دی قبر میرے نال آئے جب پہنچی ہے نا مدینے سب تو پہلے علی دی عالیہ بھی نانے دی قبر پہلے سلام کیتا سی مت کچھ وین کیتا سی السلام علیک یا جدا نانا مصطفی دین السلام انی نائیت الیک اللہ حسین یا جدا یوننا مجروح نانا دھیا اتنیا رنیا نی جو اکھی زخمیو آتو تو میں کتنا رو سکتے وقلوبنا مکروح نانا دھیا اتنا ماتم کی تئی جو سینے زخمیا مر جالو نا مقتولت نانا سادے مرد مارے گئے مادفاد نا مذبوحت نانا سادے جھوٹ جھوٹ بال سبا ہو گئے آگیا نانا تو پہ ہوئے میں دھیا غیر محرم نہ ہوئے نا میں تینو کھڑ دے نشان نانا میں نو اکبر دا قاتل تا زیادے نانا مینو غازی دا قاتل نیزے مرے داری آئے میں آگی رہی ہے نامار میں محمد دی بڑی دیا دے پھڑے سلامت بس میں آخری جملہ تے موکے میری پڑھائی روندی روندی نانے دی قبر تے جھڑ پھڑی آگی آئی نانا ابو سفیان دیا نوہ تے دیا محلہ چبیٹھیا چبیٹھیا اسا تیریا دھیا سے کدی کوفہ دا دربار کدی شام دا بازار آدی آئی نانا ہر تو کھول ہوئے سر تو ارمان تیری دینوں قبر چ نہ بھول سے آدی آئی پہلا ارمان نانا میرا حسین وحد دریا تے تصاویر قبر چ نہ بھول سی